ڪاڏي شهزادي به هلي ٿي وڃي، صبح مردان سان الائي نلڪي تي به نظر نٿي اچي، وئي ڪاڏي؟ وو شهزادي! وو شهزادي! او شهزادي هوهوئي! هوهو آيم آيم نڀاڳا، رڙ جي مٿو رڙ ٿو ڪري، نڀاڳو گهر ايندو آ ويل ڪندو آ. ڇو رڙيون ڪيون ٿي؟ هان؟ ڪاڏي ٿي گم ٿي وڃين؟ توکي خبر به آهي ته منهنجي توکان سوا دل نه سرندي آ. جهٽ وڃين ٿي ته ائين هانء ٻوساٽجي ٿو وڃي. اڄ ڳالهه ٻڌي ٿي؟ ها ٻڌاء. اڄ مان ڪڪڙ ٿي ٺاهيان. اي الا! ڪيڏا ڏينهن ٿيا آهن جيڪو آهي ڪڪڙ ٺاهيندي ۽ کائيندي. بسم الله ڪر. مان پاڻ سوچان پيو ته اڄ هيء ٿانو ٿي ڌوئي ته ضرور ڪجهه کڙڪو هوندو. وڃ پوء وارو ڪر دير ڇو ڪئي ٿي. صحيح آ. وڃ. اڙي تون جي ڪڪڙ جي ڪري کارو ئي رکي ٿي وڃان. ٿڌ ڪونهي ائين وساري نه ڇڏيندي ڪري. الله حياتي ڏي ته آهي باقي سٻاجهڙي سهڻي اهڙيون زالان به قسمت وارن کي ملديون ڇو نه سنگت ڏي فون ڪيان ته اڄ اسان جي گهر ۾ ڪڪڙ ٿو ٺهي پنهنجي مائٽن کي هونء روز گهرائيندي آ اڄ جيڪو آهي مان به پنهنجي دوستن کي گهرايان ٿو. هن وري ڇو فون ڪئي آ. هلو. هلو السلام عليڪم. وعليڪم السلام. عابد ڀاء ڇا حال آ؟ خير ڀاء الحمدلله تون ڏي حال وال. خير خير الحمدلله ڪاٿي؟ يار وڃان پيو ٿورو ڪم سان. ڪاڏي به نه وڃ استاد. ڇو وري؟ استاد اڄ اسان ڏي مرغو ٺهيو آ. نه ڪري. باقاعدي منهنجي طرفان دعوت ٿي. ڪائين بجي؟ اڄ تو واري ڀاڀيء کان پڇا ڪيم ڏي خبر ڇا ٿي ٺاهين؟ چيائين اڄ مان مرغو ٿي ٺاهيان. ماشاءالله ماشاءالله. پوء هاڻي ڇا خيال آ؟ بس ٺيڪ آ ٽائيم ٻڌاء. بس بس پڄڻ ئي ڪر ني ٽائيم ڪهڙو ٽائيم ٻڌايانء پڄڻ ئي ڪر. مان پڳم پڳم سڀ ڪم ڇڏي تو وٽ پڳم هي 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 جي نه منهنجا دوست. کائڻ پڳم. جي نه منهنجا دوست. ٺيڪ آ ڀا ٺيڪ آ اوڪي. هل ادا صديقي صاحب ڏي فون ٿي وئي. هاڻي ڪنهن ڏي ڪيان هاڻي راجا ڏي ٿو فون ڪيان هي سائين هي راجا هلو. ها استاد. اڄ تو واري ڀاڄائيء وڏي ڳالهه ٻڌائي آ. ڪهڙي؟ چيائين ته اڄ مان مرغو ٿي ٺاهيان مرغو. اهي داليون کائي کائي سڀ ڇتا ٿيا آهيون، ڀينڊيون، پٽاٽا، واڱڻ، بصر. اڄ مرغي جو ڏينهن آ. اڄ منهنجي طرفان توکي به دعوت آ. هلي آ جاء تي. ها. آيو آيو اسان پاڻ دال پٽاٽا کائي کائي بيزار ٿيا آهيون اچون ٿا حاضر حاضر پڳو پڳو آيو آيو آيو. بس دير نه ڪر دير نه ڪر پڄڻ ئي ڪر. روز پنهنجا مائٽ گهرائيندي آ. آ فلاڻا اڄ مان مرغو ٿي پچايان آ فلاڻا اڄ مان مڇي ڪئي آ اڄ مان به پنهنجا دوست گهرايا آهن اچي کائو ڙي کائو هونئن ئي ڪمايان مان ٿو. هل با عابد هيڏي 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 آ هيڏي آ هيڏي ويٺو آهيان هيڏي آ هيڏي آ بسم الله بسم الله وعليڪم السلام. ڇا آهيو خير مزي ۾ ٺيڪ ٺاڪ. وي وي اڄ سائين ڀاڄائين جيڪو آ نه بس وڏا ڪم ڪيا آهن آ هي راجا به اچي ويو هيڏي آ ڙي هيڏي آ هيڏي آ هيڏي آ لعنتي را بسم الله. اڙي ابا السلام عليڪم عابد باب به آيو آ يار. آ هيڏو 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 مر هيڏو مر هيڏو مر. وي وي هاڻي ڳالهه ٻڌو. اهي دال پٽاٽا کائي کائي صفا هانء ملجي ويو آ. اڄ مان ويٺو هوم، ڀاڄائين به سٺي موڊ ۾ هئي. مان چيومانس ڏي خبر، چيائين اڄ مان جيڪو آ ڪڪڙ ٿي ٺاهيان. بابا جيئن چيائين ڪڪڙ ٿي ٺاهيان، منهنجي دل خوش ٿي وئي صفا. هاڻي مان چيم سنگت کي به کارايان، اڪيلو کائڻ سٺي ڳالهه نه آهي نه، اڪيلو ٻلا کائيندا آهن. ابا مڙس ماڻهوء جو ڪم آ سنگت سان. مرغي کاڌي مون کي ڏينهن ٿي ويا هيا مولا مان ڏي فون ڪيائين جنهن مهل ته مان ته خوش ٿي ويم ته اڄ مرغو اسان کائون ئي کائون. ها نه بابا اڄ باقاعدي ڪڪڙ چيو تائين ٺاهيان ٿي ڪڪڙ کائينداسي. هاڻي مان هن کي چوان ٿو شهزاديء پاڻهاريء کي ته ٽي چار ٿالهڙيون کڻي آ. ها وو شهزادي ايڏو ٽي کن ٿالهيون ته کنيون آ. وارا کني وارا کني بيا. اڙي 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 نه ڪجانسي. ها اچان ٿي. پر ٿالهي ڇو چئي نڀاڳي مون کي؟ متان ڪم اچنس. بسم الله بسم الله الرحمٰن الرحيم. اڄ ڪڪڙ مان ٺاهيو آ، اڄ نڀاڳي کي وڻندو مون کي لڳي ائين ٿو. بابا بس پڄي وئي آ نه، پڄي وئي آ نه، هاڻي دير ناهي. ڏي خبر ڪڪڙ ٺهي ويو؟ ها ٺهي ويو. واھ واھ پوء ڀلا وارو ڪر بسم الله ڪري پيش ڪر. ها هي اي ڪڪڙ ڪڪڙ هي ڪڪڙ اڙي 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 ماکي به خبر نه هئي استاد اڙي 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 ماکي ناهي خبر ماکي چيائين ته مان ڪڪڙ ٿي ٺاهيان ماکي ڪهڙي خبر ته ڪڪڙ ڇاپيندي پاڙن پٽي. اڙي ابو اڙي او پاڙن پٽي مارائي ڇڏي سنگت کو پيس ٿو ڪرائي ڇڏي. ڪيئن لڳي منهنجو ڪڪڙ؟ باهه لڳي تنهنجي ڪڪڙ کي هل اتو. مان ته سنگت کو پادر ٺارايائي. کڻو هي پنهنجون ٿالهيون باليون.